وبحمد الله ولا إله إلا الله مولا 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 کس کے لفظ کن کتاب گردش شام و سحر کس کی مرضی سے ہے روشن صورت شمس و قمر کس کی منشا پہ ہے چلتا یہ نظام بحر و بر کون ہے حور و ملائک خالق جن و بشر سبحان اللہ وبحمد اللہ ولا الہ الا اللہ سبحان اللہ